وكلمنا في بعض المشروعات اللي ستتم دراسة جدوليها في هذه المنطقة وبعض الاستثمارات الروسية اللي احنا النهاردة يمكن شاهدنا توقيع واحد منها. تحدثنا برضو على محطة نووية الضلع بالنسبة لإنهاء كل الأعمال المبنية، إمتى هنبدأ التنفيذ. السيد الرئيس كان بس الحافز بتاعه انه ازاي نقدر نسرع وتيره العمل ونقدر نحاول ننفذ المشروعات بسرعه اعلى من الخطه المحطوطه. واحنا اتفق انا وعلي الوزير دريس مدروف على ان احنا هنبحث بعد كده ازاي نقدر نسرع تنفيذ العمل البعضي. Ну, что касается тех меморандумов, которые сегодня подписаны, это несколько направлений. В первую очередь, это наш итоговый протокол, в котором отражены достаточно широкий спектр отраслей промышленности, которые мы рассчитываем совместно развивать и на территории особой экономической зоны, и в том числе в партнерстве с предприятиями Египта на тех мощностях, которые уже существуют. تم اليوم توقيع العديد من الوثائق بين الدولتين، أهمهم هو توقيع محضر اجتماع اللجنة المشتركة المصرية-روسية للتعاون في المجال الاقتصادي والتجاري والعلمي والفني، وهو المحضر الذي يعكس حجم وآفاق التعاون بين الدولتين في العديد من المشروعات المشتركة، بما فيها تلك المشروعات التي ستؤسس على المنطقة الصناعية الروسية التي ستبنى في مصر، ومشروعات أخرى تتعلق باستخدام الإمكانات الإنتاجية الخاصة بالمصانع المصرية للتصنيع المشترك ولرفع كفاءة الطاقة الإنتاجية. Вы уже, наверное, сами обратили внимание, что за последний год Россия, Египет посетили наши российские делегации от многих бизнес-компаний, начиная от транспортного машиностроения, заканчивая фармацевтикой, включая авиационную промышленность, для того, чтобы найти правильное решение по не только по закупке и поставке нашей российской продукции на египетский рынок, но в первую очередь по индустриальной кооперации, которая сегодня будет являться дополнительным стимулом для увеличения нашего торгового экономического оборота. على مدى العام الماضي كانت هناك زيارات كثيرة ومتعددة من وفود العديد من الشركات الروسية للتعرف على مجالات العمل المشترك مع الجانب المصري. تطرقت تلك المفاوضات حول مجال صناعة الأدوية والمعدات والمواد الصيدلانية، صناعة الآلات والمعدات. الحديث هنا يدور ليس فقط عن نظام شراء وبيع أو توريد، ولكن نتحدث عن شراكة تعكس حجم التعاون بين جمهورية مصر العربية وروسيا الاتحادية، وتصل إلى التصنيع المشترك على أرض المنطقة الصناعية الروسية التي يزمع إنشائها في مصر، وتم توقيع سيتم توقيع مذكرة تفاهم شأنها. Наша индустриальная компания Мортон, которая осуществляет производство и инвестиции в строительные индустрии, подписала сегодня меморандум с местным египетским партнером по организации производства кондиционеров на безфреоновой технологии, которые только начинают реализовываться в других уже развитых странах, и
мы у себя в России только запустили производство, уже начинаем производить скоро в Египте. أحد تلك الاتفاقات هي مذكرة تفاهم بين الشركة الروسية مورتون وهي شركة من أكثر الشركات تطورا في العالم في صناعة مواد البناء وكان هناك اليوم مذكرة تفاهم للتصنيع المشترك لأجهزة التكييف من أعلى تكنولوجيا موجودة الآن في العالم وإنشاء هذا المصنع على أرض مصر. Сегодня также планируется чуть позже подписать соглашение о закупке четырех самолетов сухой суперджет в операционный лизинг и дополнительный опцион на шесть самолетов сухой суперджет 100 для местной авиакомпании египетской Egypt Leisure, Air Leisure, которая будет осуществлять перевозки чартерные внутри Египта. سيتم اليوم في وقت لاحق توقيع اتفاقية لتوريد أربع طائرات سوكوي سوبرجيت 100 وهي بنظام التأجيل التمويلي وأيضا ستكون هناك ست طائرات أخرى لإحدى إيريجا لإحدى الشركات المصرية التي ستستخدمها في النقل الداخلي داخل الجمهورية المصرية العربية. Для того, чтобы обеспечить максимально эффективное сотрудничество в области индустриального развития, необходимо обязательно синхронизировать работу, связанную со стандартами. И наши два ведомства, российский Росстандарт и египетские коллеги, подписали соглашение о совместной работе по признанию стандартов, по продолжению гармонизации российских и египетских стандартов для того, чтобы и египетская, и российская продукция могли использоваться, эксплуатироваться на рынке двух стран. Это мы рассчитываем на то, что ту динамику, с которой мы сегодня реализовываем наше сотрудничество, она продолжится, и новые соглашения, новые направления сотрудничества будут развиваться и активно двигаться в этом году по широкому спектру направлений, начиная от энергетического машиностроения, заканчивая фармацевтикой и другими индустриями промышленности. بكره زياره وزير الاقتصاد الايطاليه جايه معاها وفد من الشركات ورجال الاعمال. دي تعتبر زي زياره استكشافيه, فاحنا الوفد
له زيارات لمصانع نشوف ايه الصناعات الموجودة هنا بحيث نقدر نبني عليها ونقدر برضو نشتغل في تحسين الميزان التجاري ما بيننا وبين الفرق. لا مفيش حاليا خطة على منطقة إيطالية، ولكن في بيبقى بعض النقاشات على بعض المشاركة الإيطالية في بعض المشروعات اللي موجودة هنا أو اللي هتنشأ هنا. فالوضع الروسي مختلف شوية عن الزيارة الإيطالية. Буквально два слова вот к словам моего друга, господина министра. Вы знаете, у нас настолько мир стал глобальным, что индустрия, а любые высокотехнологичные проекты, они обсуждаются уже не только в двухстороннем формате, но и в многостороннем формате. Поэтому вот мой коллега встречается с министром экономики Италии завтра, а я, например, встречался с министром экономики Италии в октябре прошлого года. Она приезжает сейчас в Египет, затем прилетит в июле в Россию. До этого, возможно, так сказать, я буду посещать Италию. И ничего удивительного, кстати, не будет, когда вы увидите итальянские компании с российским участием на египетской территории, которые имеют производство в России. Это нормальная практика. Я думаю, что вот такое многоформатное сотрудничество дает больше плюсов. الشراكة في مجالات التكنولوجيا المتقدمة لا تقتصر فقط على التعاون المشترك بين الدولتين بمعنى بشكل ثنائي، ولكن قد تكون ثلاثي أو مشاركات متعددة الأطراف. السيد وزير السياسات الإدارية والسيدة وزيرة الاقتصاد الإيطالية التي كنت قد التقيت بها في أكتوبر من العام الماضي، وستزور هي بنفسها روسيا في يوليو من هذا العام، بمعنى أنه ليس شيئا عجيبا ان تؤسس شركات ايطاليه على ارض شركات روسيه ايطاليه على ارض مصر لكي تصدر الى روسيا. فهذا التعاون والتعهد المخطط هو الاتجاه العام في السادس العام. اخر سؤال يا российские разные уже ясно капитал этого фонда и какие планы в дальнейшем для активизации этого. هو السؤالين سؤال واحد، يعني هو المنطقة الصناعية مين اللي شارك فيها في صندوق الاستثمار الإماراتي السعودي الروسي، و الدولة المصرية هتخش بالجانب المصري في هذا الاستثمار، وممكن يبقى في استثمار من الصندوق الروسي المباشر. كل استثمار له نسبة ريتيرن او عائد على الاستثمار على حسب اي صندوق وعلى حسب كل صندوق بيحسب حسابات ازاي. فالاثنين دول خاصين ب المنطقة الصناعية. هذا لا يمنع ان في استثمارات روسية احنا بنتكلم فيها خارج المنطقة الصناعية. احنا بنتكلم على تطوير مصنع حديد الصلب واستغلال بعض المناهج الموجودة التابعة لحديد الصلب. بنتكلم على صناعات الأدوية والأبصار، ده خارج هذه المنطقة أو المنطقة الصناعية. احنا حاليا ان شاء الله هنمضي على مذكرة التفاهم الخاصة في المنطقة الصناعية، وزي ما احنا قلنا خلال الفترة اللي جاية بتدرس ايه هي هذه المشاريع
ومين اللي هيمولها وامتى هتبتدي الانشاء. مش بالضروره القصوى انه كل المشاريع اللي في هذه المنطقه هتتم من خلال الحكومه او من صندوق الاستثمار المشترك. ممكن شركات خاصه من روسيا تستثمر في هذه المنطقه الصناعيه. اشكركم جميعا. Спасибо вам большое. Все. Давай, сюда, мне хорошо.